زرمبش۔ مروچی مئی ءِ 18، سال 2020 انت، شما اے توار ءَ چہ ریڈیو زرمبش ءَ گوش دارگ ءَ ات۔ مروچیگیں ہالانی تہا بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم ءِ 28 مئی آسروک ءِ درگت ءَ درشان ہوار انت۔ بلوچ نودربر گل آزات ءَ ہم بی این ایم ءِ روچ ءِ درگت ءَ آگاہی باوست ءِ پلہ مرزی کرتگ۔ بی ایل ایف، بی ایل اے ءُ بی are اے اروشانی ہال ہم مروچیگیں ہالاں ہوار انت۔ ہمے پیم پنجگور ءَ ڈونگانی لٹ ءُ پل ءُ بلیدہ پولیس کارمندانی جنین ءِ سرا گرمیں روگن پر ریچگ ءِ ہال ہم ہست ءُ چہ پاکستانی لشکر ءِ آزار جاہاں در کپگ ءَ پد مند ءِ جاہمنند جاوید گوہرام ءِ ناگیگیں جاورانی درگت ءَ ہم شما ہالانی تہا گوش دار ات۔ چہ درساں پیش رودرتکی بلوچستان، ہالاں پہ شما پیش کنگ ءَ انت کہور۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ بنجاہی جارکش ءَ گوشتگ کہ 28 مئی سیاہیں روچ ءِ درگت ءَ ہمک سال ءِ وڑا بلوچ راج اے رندی ہم سیاہیں روچ ءَ برجم داری۔ 28 سال پیش پاکستان ءَ بلوچ سرڈگار ءِ سرا ایٹمی تراکے کرت ءُ چاگی ءِ منگہیں راسکوہ پہ مدامی پر ءِ جمپے جوڑ کرت۔ 1998 ءَ پاکستان ءَ وہدے ہندوستان ءِ ایٹمی آزمائشانی پسو ءَ تراک ءِ جار جت، گڑا پہ اے بیرانکاریں مول ءَ بلوچستان ءِ سرڈگار گچین کنگ بوت۔ اے درگت ءَ نہ میتگ ءُ بازارانی انان گور کنگ بیتگ ءُ نہ کہ پہریزی گامگیج زیرگ بیتگ انت، بلکیں گیشتریں مردم سہی کنگ ہم نہ بیتگ انت۔ ایوک ءَ 15 روچ ءِ تہا ہندوستان ءِ پسو دئیگ بیتگ۔ چہ ایشی ءَ اے گمان کنگ آسان انت کہ پہ ایشی ءَ ہچ رنگیں پہریزی گامگیج زیرگ نہ بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ پاکستان ءَ چولستان ءِ وڑیں ریکستانی دمگ ہم ہست، بلے آئی ءَ بلوچ ءِ چکچینی ءُ پہ آیانی جیڑہانی گیش کنگ ءَ یک آبادیں دمگے گچین کرت ءُ یک مزنیں جاہے کریاب کرت۔ داں مروچی چہ ایٹمی تراک ءَ چست بیوکیں تابکاری بلوچستان ءَ تالان بیگ ءَ انت ءُ پہ تراکاں چاگی ءِ گچین کنگ اے پیش داریت کہ پاکستان ءَ گوں ادا نندوکیں مردماں ہچ کار نہ بیتگ، بلکیں اشاناں بیرانی ءِ جہلیں گرے ءَ چگل دئیگی بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ چیردستیں سرڈگار چاگی ءِ ایٹمی تراک مردمی ءُ راجی اقبالانی پدریں بگیری یے۔ چاگی ءِ دمگ ءَ بلوچ سرڈگار ءِ سرا ایٹمی آزمائش ءَ پد مزنیں ہندے ءَ شنگ بیتگیں تابکاری ءِ سانانی ہم ہست انت۔ چہ اے آزمائش ءَ پد لکانی مردم چہ ورگی آپ ءَ زبہر بیتگ انت۔ چہ تابکاری ءَ چاگرد ءَ مزنیں کچے ءَ بدلی اتکگ، چہ ایشی ءَ مردمانی اربانی کلدار ءِ باگ، پس ءُ مال تاوان بیتگ انت۔ دمگ ءَ ڈکال بیتگ ءُ مردم پہ لڈ ءُ بار ءَ لاچار بیتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ چہ تراکاں مردمی زندمان، مولم، چاگرد ءُ ساہدار درست سک سانمند بیتگ انت۔ تابکاری ءُ مولمی مٹیانی پدا دو دہکاں اے دمگ ڈکال ءِ آماچ انت۔ کرنانی چمگ ہشک بیتگ انت ءُ ہورانی درچ اوشتاتگ۔ چہ ڈکال ءَ جنگلی زندمان ءُ چراگجاہ تباہ بیتگ انت۔ سرجمیں بلوچستان ءَ شیمک ءِ نادراہی یک وباہی ءِ دروشم ءَ بلوچ پسگاں پلکگ ءَ انت۔ پوست ءِ شیمک، چمانی نادراہی، نزوریں زہگانی ودی بیگ ءُ مال نیوٹریشن، جنینانی چہ وہد ءَ پیش چلگ بیگ ءُ کم وزنیں زہگانی ودی بیگ ایٹمی تابکاری ءِ برورد انت۔ بی این ایم ءِ جارکش ءَ گوشتگ، ما راجی ءِ بستار ءَ چہ میان استمان ءُ آئی اے ای اے، انٹرنیشنل ایٹمک انرجی ایجنسی ءَ دزبندی کنیں کہ پہ بلوچستان ءِ تابکاری ءِ پٹ ءُ پول ءَ پٹ ءُ پولی رمبے راہ بدنت ءُ پٹ ءُ پول بکنت۔ ہمے پیم جہانی واکدار پاکستان ءِ نا ذمہ واریں کرد ءُ بے سریں کارانی سرا پاکستان ءَ مزدانک ءِ آمیدگس ءَ بہ اوشتارین انت۔ ایٹمی تراکانی درگت ءَ سرپدی ءُ بے سریں کارانی ایر جنگ مئے بنکی اقبال انت۔ چہ ایشی ءَ جہان ءَ کلوہ سر کنگ ہژدری انت کہ بلوچ راج ایوک ءَ پاکستان ءِ ایٹمی تراکاں بیوکیں تباہی ءِ دیمپانی ءَ نہ کنگ ءَ انت، بلکیں ایٹمی تراک پہ سرجمیں جہان ءِ ہستی ءَ پدریں ترسے، پرچا کہ پاکستان ءِ واکداری مذہبی ترندرو ءُ ناشرکاریں لشکر ءِ دست ءَ انت۔ پاکستانی ایٹمی تراک ءِ جوڑ کنوک ڈاکٹر عبدالقدیر ءَ رسانکدرے ءِ دیما اے گپ منتگ کہ آ ایٹمی تالانی ہوار بیتگ۔ راستی ءَ ڈاکٹر قدیر میار بار کنگی ات ءُ سرکار ءِ بے میار کنگ ءِ جہد کنگ، وہدے کہ راستی اش انت اے کار پاکستانی سرکار ءَ کرتگ ات ءُ اے گپ ءِ گمان انگت کنگ بیتگ کہ پاکستان ءِ سرکار مروچی ہم اے کار ءَ کنگ ءَ انت۔ دمگ، جہان ءُ جہانی مردمانی پہریزگ ءُ جاندراہی ءَ ہژدری انت کہ پاکستان ءِ ایٹمی سلاہ ماں میان استمان ءِ دست ءَ دئیگ بینت ءُ اے سلاہ کدی ہم پہ جہان ءَ تباہی ءِ انگیز جوڑ بوت کن انت۔ جارکش ءَ گوشتگ، بی این ایم ءِ نیمگ ءَ ماں چاگردی رسانکدر ءَ 28 مئی ءَ دامگی آگاہی ءِ باوست ءَ گوں نوک ایفٹر میتھ ان بلوچستان ءِ ہیش ٹیگ ءَ بندات بیت۔ ما درستیں مردم دوست، سیاسی باسک ءُ مردمی اگبالانی باسکاں دزبندی کنیں کہ مئے مراگش ءَ بہر بزیرنت ءُ وتی مردم دوستی ءَ پیش بدارنت۔ کیچ ءَ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ وتی درشانی ءَ گوشتگ، کیچ ءَ دو پاکستانی لشکریانی کوش ءِ ذمہ واری ءَ بی ایل ایف منیت۔ آئی ءَ گوشتگ، یکشمبے ءِ روچ ءَ مند سنگستان کنڈگ ءِ سرا برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں دیر جنیں توپکاں ارش کنگ ءَ دو پاکستانی لشکری کشتگ۔ میجر گوہرام ءَ گوشتگ، مئے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ کیچ ءَ بلوچ آجوئی ءِ لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ پاکستانی لشکر ءِ وردنی سامانی بار ءِ گرگ ءِ ذمہ واری منتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں زامران نوانو ءَ پہ پاکستانی لشکر ءَ سامان بروکیں ٹرکے گپتگ ءُ آئی ءِ ڈرائیور ءُ ہمراہ ہم دزگیر کرتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ سرمچاراں بلوچ بیگ ءِ بنیاد ءَ ٹرک آئی ءِ واہند ءِ دست ءَ داتگ۔ گپتگیں وردنی سامان مان داشتگ انت ءُ دزگیر کرتگیں ڈرائیور ءِ گوں آئی ءِ ہمراہ ءَ جست ءُ پرس برجاہ انت۔ اگاں آ بلوچ راجی زرمبشت ءِ بگیری ءَ ہچ پیمیں سرگرمیاں ہوار نہ بیتگ انت ءُ گڑا یلہ کنگ بینت۔ جیئند ءَ گوشتگ کہ ما بلوچ راج ءَ گوں ترندی ءَ گوشگ لوٹیں کہ آ وتا ءُ وتی زہگاں چہ زورگریں پاکستانی لشکر ءَ دیر بدارنت ءُ پہ وتی آئی ءِ کمکار جوڑ مہ بینت۔ مارا وتی راج ءِ ہمک مردم دوست انت، بلے آ کہ زورگر ءِ ہمراہداری ءَ کن انت ءُ پہ آیاں مہروان بیگ ءِ ہچ گنجائش نیست۔ آئی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ نشانگیں بیڑ پاکستانی لشکر ءُ بلوچ راجی چاریگانی بگیری ءَ برجاہ بیت۔ سرمچار چوناہیں ہم جاہے ءَ ءُ کجام ہم وہد ءَ ارش کنگ ءِ واکدار انت۔ پنجگور ءَ بلوچ استمانی لشکر بی are اے ءِ جارکش بیبگر ءَ وتی درشانی ءَ گوشتگ، سرمچاراں پاکستانی لشکر ءِ چریک منظور ہما وہد ءَ چہ پنجگور ءَ دزگیر کرتگ، وہدے آ کوہی دمگاں پاکستانی لشکر ءِ گوشگ ءِ سرمچاراں جاہ ءُ روگ ءُ آیگ ءِ راہانی پٹ ءُ پول ءَ دلگوش بیتگ۔ منظور ءِ دزگیری ءِ میان ءَ وتی سرجمیں میار منتگ انت، چہ ایشی ءَ پدر بیتگ کہ آ سلاہ بند بیتگ ءُ پاکستانی لشکر ءِ لشکر کشیاں گوں آیاں ہوار بیتگ۔ جارکش ءَ گوشتگ، منظور پروم، گوارگو ءُ گچک ءَ راجی جہدکارانی شہیدی ءُ ورنایانی آوار جنی ءَ پاکستانی لشکر ءَ گون بیتگ۔ میارانی منگ ءَ پد زیکیں روچ ءَ نام گپتگیں ڈودار پنجگور کیلکور ءَ سرمچاراں تیر جتگ ءُ کشتگ۔ بیبگر ءَ گوشتگ، ما یکبرے پدا باپاری ءُ مردماں دزبندی کنیں کہ آ پاکستانی لشکر ءُ چہ پاکستانی چریکاں وتا گستا بدارنت ءُ ما ایشاناں چوناہیں ہم جاہے ءَ ءُ چوناہیں ہم وہدے ءَ نشانگ جوڑ کنیں۔ پنجگور گچک سے بندی ءَ پنچ شمبے ءِ روچ ءَ پاکستانی لشکر ءِ چریکاں بانک سمینہ ءِ شیرجان آوار جتگ ءُ برتگ۔ ہندی مردمانی بنشون ءِ ردا بانک سمینہ جو ءَ آپ ءِ پر کنگ ءَ شتگ ءُ واتر گس ءَ پیداک بیتگ، راہ ءِ نیم ءَ پاکستانی لشکر ءِ چریکاں آوار جتگ ءُ آدگہ جنین بیہار داتگ انت۔ ایشی ءَ چہ پیش پاکستانی لشکر ءُ چریکاں بانک سمینہ ءِ لوگ واجہ ہم آوار جتگ ءُ برتگ، لٹ ءُ شاپی ءُ نیم مرگیں ہالے ءَ یلہ کرتگ۔ کیچ ءَ ناصر آباد ءَ پاکستانی لشکر ءُ چیریں واکداراں گسے ءَ بیڑ برتگ ءُ آئی ءِ دو چک معراج ءُ عمران کریم بخش آوار جتگ ءُ گوں وت برتگ انت۔ زانگ بہ بیت کہ ہر دوئیں آوار جتگیں مردم بی ایل اے ءِ شہیدیں سرمچار احسان جان ءِ ناکوزتک انت۔ بلیدہ میناز ڈن سرا پولیس ءَ عبدین نامیں مردمے ءِ لوگ ءِ سرا بیڑ برتگ ءُ لوگ ءِ مردم لٹ داتگ انت ءُ ہندی مردمانی ردا پولیس ءَ عبدین ءِ لوگی ہم لٹ ءُ شاپ کرتگ ءُ آئی ءِ سرا گرمیں روگن رتکگ انت کہ چریشی ءَ آئی ءِ پوست باز جاہ ءَ ستکگ۔ مردمانی گوشگ انت کہ پولیس ہمک روچ مردمانی سرا بیڑ بارت ءُ مردماں لٹ شاپ کنت۔ شال ءَ احوالکارانی انجمن ءِ کارگس ءِ دیما بیگواہیں بلوچانی توار ءِ برجاہیں زہرشانی گدان ءَ 3961 روچ سرجم بیتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک جان محمد بلیدئی ءُ چہ پشین ءَ رحمت اللہ کاکڑ، جمال خان ءُ دگہ مردماں گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولانی ہمدردی درشانتگ۔ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ اے درگت ءَ تران کنان ءَ گوشتگ، پاکستانی زورگر پہ مردمانی اقبالاں توار چست کنوکیں مردماں کہ آہانی تہا سیاسی کارکن، زانوگر، نودربر ءُ دگہ بہرگانی ہمگرنچیں مردم گون انت، کشگ ءُ بازیناں آوار جنگ ءُ بیگواہ کنگ ءَ انت۔ بلوچستان چشیں روچے نیست کہ آ پاکستانی لشکر کسے آوار مہ جنت۔ مند ءَ گوستگیں روچاں بلوچ آباد مند ءَ پاکستانی لشکر ءَ جاوید ءِ گوہرام آوار جتگ ءُ لشکری بنجل ءَ ہوش ءُ چوپ کنگ ءَ پد یک شمبے ءُ دو شمبے ءِ میانی شپ ءَ مند سورو ءَ یلہ داتگ۔ چہ بازیں لٹ ءُ کرنٹاں جاوید ءِ جاور نگیگ انت ءُ کہول ءِ مردماں پہ درمان ءَ جاوید کیچ ءِ نادراہجاہ ءَ برتگ ءُ بلے نادراہجاہ ءِ ڈاکٹراں آ دست نہ گپتگ ءُ پمیشکا آئی ءِ کہول ءَ پہ درمان ءَ مزنیں شہر ءَ برتگ۔ خاران ءَ دو روچ پیش پاکستانی لشکر ءَ چہ گواش بیدی ءَ سمیع اللہ ءُ ثناء اللہ کبدانی آوار جتگ۔ بلیدہ میناز ءَ پولیس ءَ جنینے ءِ سرا گرمیں روگن رتکگ انت ءُ چہ ایشی ءَ جنین ءِ پوست ستکگ۔ بلیدہ میناز ڈنسر ءَ پولیس ءَ عبدین نامیں مردمے ءِ لوگ ءِ سرا بیڑ برتگ ءُ لوگ ءِ مردم لٹ داتگ انت ءُ ہندی مردمانی ردا پولیس ءَ عبدین ءِ لوگی ہم لٹ ءُ شاپ کرتگ ءُ آئی ءِ سرا گرمیں روگن رتکگ انت ءُ کہ چریشی ءَ آئی ءِ پوست ءِ باز جاہ ستکگ۔ مردمانی گوشگ انت کہ پولیس ہمک روچ مردمانی سرا بیڑ بارت ءُ مردماں لٹ ءُ شاپ کنت۔ چہ اے کار ءَ پد رندترا رستگیں ہالے ءِ تہا گوشگ بیتگ کہ ماں بلیدہ ءَ پولیس سروگان شہمیر ءِ لوگ ءِ سرا پجارگ نہ بیتگیں مردماں تیرگواری کرتگ ءُ چہ تیرگواری ءَ ہچ رنگیں تاوان ءِ ہال نیست۔ پنجگور گچک ءَ ڈنگاں سر نہ دئیگ ءِ پدا دو مساپر ہدانظر ءِ ملنگ ءُ واحد بخش ءِ جمیل جہمنند گچک تیر جتگ ءُ زدگ کرتگ انت۔ ہمے میان ءَ پجار نہ بیتگیں مردماں ڈنگانی سرا ہم تیرگواری کرتگ ءُ چہ ایشاں یک ٹیکے مرتگ ءُ آئی ءِ ہمراہے ٹپی بیتگ۔ مرتگ ءُ ٹپی بیتگیں مردم پولیس ءَ پنجگور نادراہجاہ ءَ برتگ انت۔ لیویز بنشون ءِ ردا اے گچک ءَ دیم پہ پنجگور ءَ آیوکیں مساپر بریں گاڑی لکی ءِ ہنداں ٹیکاں راہ بستگ ءُ اوشتارینتگ، آیاں گاڑی ءِ مساپر پلتگ انت ءُ سر نہ دئیگ ءِ بنیاد ءَ دو مساپر ٹپی بیتگ ءُ ڈنگ تتکگ انت۔ چار سلاہ بندیں مردماں ڈنگانی رندا کپتگ انت ءُ آیانی سرا تیرگواری اش کرتگ ءُ چہ ایشی ءَ یک جاہ پہ جاہ مرتگ ءُ دگرے ٹپی بیتگ۔ مرتگیں مردم گلشیر ءِ رحیم داد ءِ نام ءَ پجارگ بیتگ کہ گرمکان ءِ جہمنند انت ءُ دومی کہ ٹپی انت آئی ءِ نام رحمت ءِ باران انت کہ وشبود ءِ نندوک انت۔ شال ءَ جان دراہی ءِ تک ءِ ردا کرونا وائرس ءِ گیشتریں آماچ ءُ بیران بیتگیں مردم شال ءِ جہمنند انت۔ جان دراہی ءِ تک ءِ ردا بلوچستان ءَ کرونا وائرس ءِ نادراہانی کچ 2544 انت ءُ ایشانی تہا ہندی نادراہانی کچ 2388 انت۔ اے نادراہانی تہا 2076 شال ءِ جہمنند انت۔ کرونا وائرس ءَ بیران بیتگیں مردمانی کچ 36 انت، ایشانی تہا 29 شال ءِ جہمنند انت۔ بیران بیتگیں آدگہ ہپت کس ءِ تہا چار پشین ءِ، دو لسبیلہ ءُ یکے سبی ءَ بیران بیتگ۔ شال ءَ باپاری پتر ءِ بنجاہی سرکماش عبدالرحیم کاکڑ ءَ آدگہ اگدہداراں چہ سرکاری پتر ءَ لوٹ کرتگ ءُ کہ تاں ائید ءَ 24 ساعت دکانانی پچ کنگ ءِ موکل دئیگ بہ بیت، چیا کہ باپاریاں بازیں سامانے لوٹائینتگ ءُ ائید ءِ درگت ءَ انت ءُ اے وڑا باپاریاں باز تاوان ءِ دیمپانی بیت۔ بلوچستان سرکار باپاریانی لاچاریاں دیما بکنت ءُ 24 ساعت ءَ دکانانی پچ کنگ ءِ موکل بدنت۔ نی رویں روکپتی بلوچستان ءَ، اودے ہالاں پہ شما شکساہگا انت کیا۔ داں یکشنبے ءِ نیمروچ 28 اردیبہشت ءَ دگہ 41 مردم کرونا ءِ نادراہی ءَ گپتہ، درستی نادراہ 1140 انت۔ چہ ایشاں دزاپ ءِ جاندراہی زانشتجاہ ءَ 738 نادراہ، زابل جاندراہی زانشتجاہ ءَ 211 نادراہ ءُ پارنگ ءِ جاندراہی زانشتجاہ ءِ چیردستیں نادراہجاہ ءَ 191 کرونا ءِ نادراہ نپادیگیں۔ چہ دمتوس ءِ نادراہی ءَ 228 کس بیران بیتہ، چہ ایشاں 67 کرونا ءِ آزمائش راست بیتگاں، 141 ءِ ناراست ءُ 81 بیران بیتگیں نادراہانی سرا کرونا ءِ نادراہی ءِ شک بیتہ۔ روکپتی بلوچستان ءَ ترامکاراں پنچ نپت ءِ ڈپو پروشتہ، نو ٹینکر داشتہ ءُ 11 مزنیں گاڑیانی تیل ءُ ٹانکی گپتگ انت۔ سیستان ءُ بلوچستان ءِ ترامکی کارانی سروک سردار محمد کمبری ءَ یکشنبے ءِ روچ ءَ گوشتہ، سامانانی شپکی کنوکیں مردمانی بگیری ءَ دلگان، کنرک، ساب، سوران ءُ دزاپ ءَ بیڑ برگ بوتہ۔ گوستگیں ہپتگ ءَ تیل ءِ شپکانی بگیری ءَ اے کاروائی کنگ بیتہ۔ چہ اے بیڑ ءَ 274,226 لیٹر شپکی ءِ نپت گرگ بوتہ۔ اشانی تہا 146,346 لیٹر ڈیزل، 30,000 لیٹر گاسلیٹ، 27,030 لیٹر پٹرول، 43,850 لیٹر ڈامبر دست کپتہ۔ بنداتی پدانک ءِ نودربرانی پیت بندی ماں بلوچستان ءُ سیستان ءَ ارماد ءِ ماہ ءِ بندات ءُ ہپت ءُ دہمی پدانک ءَ روکیں نودربرانی پیت بندی تیر ماہ ءِ بندات ءَ بنا بیت۔ اے درگت ءَ بلوچستان ءُ سیستان ءَ وانگ ءُ زانگ ءِ تک ءِ سروک رکشانی ءَ درائینتہ، نودربرانی پیت بندی چہ وانگجاہ ءِ تندجاہاں کنگ بیت۔ اگاں کسے ءِ گورا دامگ نیست، آ پہ پیت بندی وانگجاہ ہم شت کنت، بلے نادراہجاہی ءِ پاریزانی انان ءَ بداری۔ آئی ءَ گوشتگ کہ مچیانی دیم ءِ دارگ ءَ نودربرانی پیت بندی آبانی بنیاد ءَ بیت ءُ ایشی ءِ ہال چہ وانگجاہ ءِ نیمگ ءَ چکانی مات ءُ پتاں دیگ بیت۔ راسک ءِ کوچگ ملا آباد کشاری ءَ جتائیں پڑانی گوازیگراں پہ میانی پدانکانی نودربراں وانگجاہے ءِ بنشت ایر کرتگ۔ اے درگت ءَ راسک ءِ دمگدار سلیم کہدا، راسک ءِ وانگ ءُ زانگی تک ءِ سروک رسول بخش آدم، نیککاری ءِ انجمن جاگیر ءِ بستار ءَ لھتیں گوازیکار چوش کہ میان استمانی کشتی ءُ اولمپک ءَ نام درآورتگیں حسن رحیمی، ایشیائی کشتیاں باج برتگیں میثم نصیری، تائیکوانڈو ءِ ایشیائی تک ءَ باجبر اکرا ہدابند ہم ساڑی بوتگ۔ سرکاری بنشون ءِ ردا گوستگیں 48 ادار ءِ تہا بلوچستان ءُ سیستان ءِ سرکاری واکداراں 261 کلوگرام شیشہ در جتگ۔ پہ بالی مدگانی گرودار ءَ روکپتی بلوچستان ءَ 102,136 ایکڑ زمین داں گوستگیں ایرانی سال ءِ ماہ آبیان ءِ 5 ءَ گر داں انیگ ءَ زار چنڈگ بیتگ۔ کشاری تک ءِ بنشون ءِ ردا ریکپادی بال مدگانی رشت ءُ ردوم ءَ داں اے سال ءِ تیر ماہ ءَ برجم مانی۔ کشاری تک ءِ گوشگ اِنت کہ روبرکتی بلوچستان ءِ 15 شہرستاناں بالی مدگ است اِنت، بلے چہ آہاں کشاراں ہچ وڑیں تاوان نہ رستگ۔ چہ ریڈیو زرمبش ءِ ہالانی تہا مروچیگیں ہال ہمے بوت اَنت۔ شما ریڈیو زرمبش ءَ یوٹیوب، فیس بک ءُ ٹیلیگرام ءَ گوش داشت کن ات ءُ مارا ماں ٹیوٹر ءَ ہم رندگیری کرت کن ات۔ پہ ایشی ءَ آسان تریں راہ ہمیش اِنت کہ شما نام گپتگیں تندجاہانی سرچ انجن ءَ کار بہ بند ات ءُ آئی تہا ریڈیو زرمبش بلوچی نبشتہ بہ کن ات۔